زیاڑی کوالا دو خو بیا ډیره جرم دے مثلا کوم سی المزا کے سٹے شاہ بلکی دغا دا پورشتہ سا دفاع تو بند شے دے واجب دے حتو کشیر وا غلطی ویا تا سا دے وا گانڈ وروشی سنا داشت نا دے داشت شے دے یو شے دا آغا مدی نظر وسط توی من سی موتا روح لو زن وا خیجابی المو شروع وی ایو کاس بیل المز کے وی فردو کی دے شی باطل نشی خود آغا المز بندی معصیات گناہ ہوتا میروشی شی گناہ ویلی ستا سکالا بیلا و در دلتو دی بندی تحمات و ترلو سیتا ایمو پا نیخ دی خسڑای نائی اپینزو نور آغا کی گی ستر گی کی گی آغا نا دست وقت سوا و صاف کی و در گزن تخپل نیات وقت دی بچینا دا یو